داسہ دا بد امنی ہر جاگہ غا ارے، ننا ملک اٹی ارے، پین تین ارے۔ فلسطین ہراڑے کہ بیت المقدس ءِ، ہرا ننا قبلہ اول ءِ، قبلہ اول بیت اللہ ءِ، قبلہ اول ننا بیت اللہ ءِ، اور اونا طرفائم نبی صلی اللہ علیہ وسلم مونے کرینے، منہ وخت نماز کرینے، ہندن کہ اینا عزت نن تو ارے، ہندن بیت المقدس نا عزت ارے۔ بیت اللہ ٹی نماز کس اس کرے، لکھ نماز نا ثواب، اسہ پیشیم اس کرے، نماز لکھ پیشیم کرے۔ اور مدینہ منورہ ٹی کرے، گڑاس پارہ 1000، گڑاس پارہ 50,000۔ اور بیت المقدس ٹی ہرا بندغ اسہ شام نماز ءِ کرے، اود کہ ارے 500 نماز کرے، نی اسہ پیشیم ءِ کرے، 500 کرے۔ دہنا معززہ ہرا جاگہ ءِ، نبی صلی اللہ علیہ وسلم آن ہرفیر، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کل آن مالو ہرا عبادت خانہ جوڑ مس؟ فرمائفے بیت اللہ جوڑ مس۔ اوکا پد آدم علیہ السلام آن مست ئنا پدان ہراد جوڑ مس؟ پائے بیت المقدس جوڑ مس۔ 40 سال آن پد ہندن کہ بیت اللہ ہمے تمان ہرے آن دا اللہ نا خڑکا معزز و جاگہ سے، بیت المقدس ہندنو سے۔ اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم معراج کہ ہنار، ہراتم بڑزائی ہنوئی ئس، مدینہ مکہ غان راہی ہلکنو، بیت المقدس ٹی جبریل ہیسنے، اونا براق ءِ تفینے ہموڑے خل ئسے ٹی، مسجد ٹی ہنانو، ارا رکعت خوانانو، او تحیت المسجد۔ جبریل بندغ مسجد ٹی ہنا، وضو ارے تہ، ٹائم ارے، گڑا ارا رکعت تحیت المسجد خوانے۔ اگر ٹائم if تو تینا سنت آتے خوانے کوڑے، اگر اود متو فرض ءِ تحیت المسجد اور تحیت الوضو، دا امت کے دانا بھلو ثواب۔ تو پدان ہندا ٹیم سلیسنو کہ بھلو مچیس مس، ہندنو مخلوق اس مچ مس حد آن زیادہ۔ تکبیر مس، تکبیر مننگ کے داسہ امام مصلی غا سلوک افک، ہررہ دیر امام مریک۔ نبی صاحب پائے جبریل کنا دوٹی ہل کرے، مون ٹی سلیفے، پائے نی امام اس دافتا۔ نماز تسٹ، من ہؤلاء یا جبریل؟ جبریل دا انت اسے؟ دیرو دا، من ہؤلاء دیرو؟ پائے دا اللہ نا نبی کو، آدم علیہ السلام آن ہلیس عیسیٰ علیہ السلام اسکا کل نا اقتدا ٹی نماز کریر۔ داسہ آخری کو نبی نی اس، آخری کو کتاب نا مروئے، آخری کو شریعت نا مروئے، دا کل ہندا مسئلہ کہ داڑے نا اقتدائی کریر۔ داسہ آسمان تا سیر مس، ایلو گڑاک مسر، ولدا واپس بس نبی صلی اللہ علیہ وسلم مکہ شریف ٹی، تو دا بیت المقدس ننا ءِ، مسلمان تا ءِ۔ گڑاس ہندنو بندغ بے خبری ٹی بنی اسرائیل آتا ہرا مومن آتے اللہ پاریسس کہ ہمو مسجد ءِ کہ اللہ نم کہ لکھانے چا بشبو جہاد کبو سر مرورے تہ، بنی اسرائیل آتا مسلمان تے کہ لکھوک اس، کافر آتے کہ افک۔ نبی صلی اللہ علیہ وسلم آن پد دا اوتم اسکا یہود نصارہ تا دوٹی اس۔ حضرت ابوبکر نا دے منٹ مس حکومت۔ حضرت عمر تینا وخت ٹی بیت المقدس ءِ فتح کرے تو اگر دا یہود آتے چوک مسکہ، حضرت عمر انتئے جہاد کیک؟ او سمجھے تو قرآن۔ اور اوکا پد صلاح الدین ایوبی نا بھلا لیڈر زنگی صاحب، نور الدین زنگی رحمہ اللہ، اوڑان پد صلاح الدین ایوبی 90 سال اسکا، 100 سال اسکا دا جہاد کریر اور اودے واپس کریر۔ نور الدین زنگی ممبر اس جوڑفیسس، پائے دادے فتح کروٹ، فتح آن پد جمعہ نا خطبہ ءِ ہندا ممبر آ خوانون۔ قدرت اونا وخت ٹی فتح متو، لیکن ممبر تہ تخوک اس۔ صلاح الدین ہرادے فتح کرے تہ ہمو وخت آ ممبر ءِ ایسر، جمعہ نا خطبہ ءِ ہموڑا خوانار۔ داسہ امن نا داسہ انت حال ءِ اسرائیل نا؟ پورا دنیا اوڑتو شریک ءِ، امریکہ اوڑتو شریک ءِ، ایلوفک شریک ءُ۔ داخسو ظلم اس کہ او کننگ ٹی ءُ، ہرانا انتہا اف۔ دا ظلم آن بچنگ کہ اسٹ اسہ ملک ئنا اندرونی معاملات آکو، ایلو پیشن نا کافر آکو۔ اندرونی ہرا ملک ئنا معاملہ آکو، اوفتے کہ ہم حکم نا اللہ تعالیٰ حکم تسنے کہ امن اٹ رہینگو۔ پیشن نا تو امر جہاد کبو، امر معاملات کبو، دا کل ارے۔ اسیکہ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حج ئنا موقع غا بسنے، ہندن گدرینگا بندغ منٹ تولوکو خنار خواجہ ءِ ملار ہیت او تہ پیر و بل اس تولوک ءِ، ہنداڑے خنک کہ داڑے بندغ آک مچو دا دیر ءِ تپک تہ۔ حضرت ابوبکر ءِ تپک ہمو پیرنگا۔ توار کرے، من انت؟ خواجہ نی دیر اس؟ دا مخلوق مچے ای نا، خواجہ نی دیر اس؟ حضرت ابوبکر پارے، انا رجل من المہاجرین، ہرا مکہ ءِ الانو بسنو ہموفتا بندغ اسے۔ پائے مہاجر آک بھازو، نی کنے بنف تینا دیر اس نی۔ پائے انا من القریش، ای قریشی سے اٹ۔ ابو جی بابا، ای قریشی نا دے چا اک ٹکو، نی کنے پار ہرافتان اس۔ پائے ای بنی فلان آن اٹ۔ بنو فلان نا ٹکاکو آخر دیر اس نی؟ پائے انا ابوبکر۔ جی جا نی جوانو انت سعول، نی بھاز ہیت کروک، سوال کروک اس۔ ٹھیک ہے، ای ابوبکر اٹ۔ ہندن پار ڈھکیسہ تینے، مہاجر اسے اٹ، قریشی سے اٹ، بنی فلان اٹ۔ کنے نے آن ہیت اس ہرفوئی ءِ۔ ہاں، پا انت ہرفسہ؟ پائے ابا، کنے ہمو دیک یاد ءُ کہ نن سفر اسے آ پیش تمانہ، نرینہ غاک، نیاڑیک امن الو، نئے جان محفوظ اس، نئے مال محفوظ اس، نئے عزت محفوظ اسک، لٹ آک مسرہ، بندغ آک کھسکرہ۔ اللہ اسلام ءِ ہیس، ہمیز دے آن اسلام بسنے، اینو اسکا ننا داخسو اسہ انت اسے، اونا ای انت پاو۔ دا اسلام نا برکت اٹ نن امن اٹن۔ بھلا داکا پد دہنو دے اس بروئی کہ نن مسلمانک مصیبت آتے ٹی یا گندہی تے ٹی ننا جان، مال، عزت محفوظ مف، دہنو دے اس بروئی؟ پائے ہو۔ ایسکا نما حاکماک، نما بھلاک، دا ایسکا قرآن حدیث نا زیہا عمل کریر، شریعت نا احکاماک مسر، نما جان محفوظ مروئے، نما مال محفوظ مروئے، نما عزت محفوظ مروئے، لیکن ہراتم قرآن اور حدیث نا قانون آتے الارے، تینا مرضی نا قانون مس، گڑا او وخت آتا گڑا ہمو حالت مرو کہ ہرا مالو مس۔ دا ابوبکر صدیق نا لفظ آکو، پیشن گوئی ءِ۔